كاب أقلقلو تلفزيون إيرترا عزو السلام تانا تقبلو زي خبركم تخطاتلتنا كمي تمسيو بأقوات أطرا إيرترا ساعة تشعات تكوينو الله نلو معارب مشات إسران شعاتن تكمتي زي تدالو زينا ومسانادو حيثنا لكم قريبنا لنا أقدمه نمكتالكم بخبر زعدم إيدن قبر سلاسة فلما كاندر استازينا لومي بسجبر مرمراتات 10 تزيقاتات بكورونا فيروس ملكافهم كراغتس انكلو سلسة دمات فانيوم مدبر حرشاو مرمر كولج ام معباي اتوتن اتتاونتن لعلا استواصو تقبر الله اب مسمر مولك بشوكاب زقاتم حلقة مكينة حموش تزيقاتات مويتوم بريطانيا بقداي فقاد مكفاف عسان فرنسا اتنقيقا وطبع أمريكا بسال ساي ربعنا كل تشعن عسران حدن تحت عبيت كم زمز قبأت قليتو منستي أوغندا تقاريتو تصنح مسمر ممهارن مستمهارن داقم كم زجمر أفليتو زرزرات زينا حبريتا كاب منسترت عنا لومي أب ممرمرن موشبن معكلات زواتات معكل عن سبان دوبن بستقبرن هاي لاباراتوري مرمراتات 10 تزيقاتات بكورونا فيروس ملكافهم ترقاقيت الله كاب زيوم اتم شوعته كاب اسمرا مالت شدشته كاب ممرمري ماكلات حد دما كاب موشبي ماكل كخونن كلو كلته اب كرن زبعن صبا حدقه اب مندفره زوادوب توشيبم زصنحيوم እዚ ከም ዚሉን ከሎ ኮሮና ቫይረስ ተረኺቦም ኣብ ሆስፒታል ዞባ ማከል ተዓቂቦም ክንክን ክግበረሎም ዝጸንሑ ሰለስተ ዜጋታት ሓውዮም ተፋኒዮም ኣለው በዚ መሰረት ጠቅላላ ቁጽሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ዜጋታት ክሳብ ሎሚ 6816 በጽሕሎ 6724 ካብዚኦም ሓውዮም ዝተፋነው 45 ብሞት ዝተፈለዩ 47 ድማ ገና ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ዝርከቡ እዮም منستري تعنا 29 تقمتي 2021 أبن أسوا جولج تركب مدبر حرشاو مرمر مروت أزرقتن عليتات كبتن بمتأتتاو حرشاو مهرتي بمتأن عينتن كب نمبال لعلترا تتصاوت الله وكيل إيرينا داويت مهانشون زدالو زينا وتسابتاب ياقوب قبرتن سايه كأربويم أبن أزوا جولج من محدار كوابي أكلالات استركلت مدبر مرأيان حرشاو مرمرن استمحيشو أزرقتن بلوصات عليتات كبتن بمتأتتاو حرشاو مهرتي كم نمبال وتوا صوت وتجبر مهلوا تجليتو أبتع مدبر أبز تخبرت مع التحرسات علامات مدب كيلاتات حرشان حرساتن مويا وفلطاتهم تمكراتاتهم زلوا وطلبايتا بمفتار وتيت حرشاو مرمر بجبرين معزاب كم زخونة حبيرو على فتا مدبر أتو برهانة تغليد بزعبا زكايرو مرمرا وسرحاتن وتيتون أبزهبو مبري إتا مدبر فتنا أكل أحملتن فرتاتن زكايرو لو 10 هكتار نتفتات معك أب حمدن ماين مقرابن السلاسل اللودما 12 هكتار كم زلوا بمتقاس لوم عمد كرامات راي 3 عينتات مشلا 3 عينتات بولتوك 4 عينتات سمسمن فتنات خيدلهم صبوت إيد كم زهبو أبرهو أبطريتن مربات مقرابن نزكاي زلو مرمرا وسرحات بزمل كدما أتو برهانة عليت باركا زخونا كابتين مدقال زقبر زولو تعري أتابع وتسيد كم ترخبو كم اون حموشة ميتن سامو بقلاو أقراب كم تتخلق ليسو دايركتر تكال هاجراوي حرشاو مرمر حلحلة أتو تساقاي برهانة آبزم حلالو فملقتي مدبرات مرأيان حرشاو مرمرن دارقن حمامات زتاورو كالتفهم زاخلون بركوت مهرتي زهبون مروصات هزريتي بمتتتاو اب حرشاو مهرتي عينتاو لوطن ممصا اب زغبر زلو صعري لعل اجام كم زلون بمتقاس حرسوت نتي اب كبابيهم زلو عدلات بغبو كتقملون بسمو حرشان زوهبو ممرحيتاتن اغباباتن كختلون اتحساسيبو ننقداوي ربحاتات سب كون نبرت كملالسا فقاد الزيبلن كود حادة تشكركرتي بفلاي ابترحو كبابيتات لعالعامن تعينن كملالسا يرأيين ها حاليفو بزقاتم حرقاتات دما ابلعلي هيوت سبن نبرتن زورد قدعات بقليل زتمتا يكونن كدب سالستي اب مسمر مولك بشوكا زقاتم حرقا مكينة حدا كابويو وكيل إيرينا والدقابر حبت سلاسة بملكع تبصاب نزل اخو تحستو ليديا تخلى مريم كتقربويا كاب نوزبا مولكي ناب نوزبا شامبقو تقعد زنبرت قصر سليدا ER1C سوسان شدوشن سالسان شوعتن زساقلت نيولك تشكركاريت بعيسان شدوشن تقمتي اب ساعتات دحر قطري اب كبابي دنبس ميراب زقاطما حدقا مقمطال 5 سبات كموتون كلو 15 سبات اكلاو قدعت وريدوم
እዛ ኮድ ሓደ ዝዓይነታ በዓልቲ ንጽል ጋቢና ተሽከርካሪት ብዘይ ሕጋዊ ኣገባብ ልዕሊ 25 ተሳፈርትን ብርክት ዝበለ ንብረትን ጽዒና ብልዑል ፍጥነት ኣብ ትጓዓዘሉ ዝነበረት እቲ ሓደጋ ከም ዘጋጠማ ኣብ መደበር ፖሊስ ሻምብቆ ሓላፊ ምክልኻል ገበን ኮፕራል አቶ ብርሃን ሃይለ ንኤሪና ሓቢሮም بمسارات أفناوي مرمرة تنقنايتي أسقى حدقة كتر نهري لعلى عقن تعنتن شللتنة مخانو زتقسى كوبرال أتو برهان اتم حموشته كاب تسافرتي بو نبوه وتم كسنون كلو عسرت كبيد حموشته دما فوكس مقصلتي أقات إموام أب موكسو هسبيتال بارنتو حكمنا ورد إتي قبر اللهم كم زلو قاليتهم أب مدبر بوليس شامبوكو حلافي أجار ترافيك من اسم محرته أب تصفى مريم بوجنو أب تخباب زنك أسا تشكركرتي كاب استفقد لن أقل قلت وتاي هزبي أب من لاس توافيران كم زلوا أب زي حقاون تفتات استوافر دما بزمرت أوجزين زيت وتحت أرجان كمون زوترو نهرين حدقة قلعت مخانن بمحبار اتأجات إمو زلو أسك حدقة ناتو مريم مخانو أفليتهم عجي مرحت مكاين نزبن نزا حدقة ملتاع وقوز قبوم أب كل حدا مسعان مصرته كل مخالف فريده نص وقت مرح ماكينة هزبي غسافر كم زي يقولوا كتنقع الله أما حضرنا زبا شامبوكو أتو كحساي أسراد دما اتحادقا بسنك أبت خبابي غانينو زر أزلو زي حقاو نتفتات كود حدا تشكركار مخانو بمبرح وننتن بزعبا زئكبو ورب حنبر نزمت صعبين قمت سلازي هيبو هزبي تنقع كزوتر اتتريو مكتخ قبرالو دما زملكتو أكال نتقو داي بعتب تأميتو فتح كناريلو تلابيوم العالم سعنا زي نور دخلنا نهار قبرا أموداتها زي تعاون هزبو خسكو مزي كلكا يغفلها لازم نزيد مقعزيا مدرن تي بوليس ترافيكن زغبو مقصار قد قبر متهلو بزح تشبكنا يتفتحنا بس انكتي على عقمناتن مسعانا نهرن على نبراتن سبن كبيد قداتي وردان أزي كم زيلون كلو أبزوا معكل الزرقة تمساسالي زي حقاو نتفتات نمقتا بعل مزمو قعزيا مدري سبن نبرتن أم ملاس توافيرن أبلع لزت أنحا تيس عن حدن كود حدا مكاين سقمتي وسيد الله وكيل إيرينا يوناتان عبيون زدالو تحستو دانيت قبل حوات أبزوا معكل أبز حلف حموشت أوارح حقاقات بعل مزمو قعزيا مدري زت أحاسا تيس عن حدن مكاين بجنزب لعلي حموشت ميتي شحنا أفاك قطع كلوا مرحتي 35 كاباتن ممرح فقط تحديقهم حاجات هزباو مقعزة هزبه قعزة بتستفقد المسمارات قعزو ودي ترمينال المستعطي دلالو وافيهم حال حدا زي حقاويان كابسنا مقبا وزخون زكايدو كل حدا ينقص هزبي عددا زي تدلي جنزبن من قصقاسين يركبوا نزن مكتاكاج انفر مقعزة مدري أولاتو أوافيهم أبزقبو مقصصات 9 حدا كل حادث تتحيزن كباب 500 شح جنزب تأكيد له إذا خاني كم درجو كاب 5 شح سقع 10 شح نولت مقطعتي يديب بهزن زي تقول سقع محتاج من محفقات يبصحتي حقنا هذا فوقهم مالتي حلافيت أنفر مقعزة مدري زوا مأكل ويزر أمنا أفورك إني إرينا بزحبت حبريتا زبزحا كابتن زتقصع مكاين كود حدا مالتنا يجزا مكاين مخانن بمتقاس بمنجد دلالو بزي حقاوي أجباب أوشت كتما أسمرا كمون ناب كتماتات من دفرع باتسعين كرنن أم مللاس 7 نبرتن توافيرن زسرحا مخانن قليزا ترمينالات بتعنقلتاتنا يتخباب هوينهم توقعت مستفدسو دلالو لوهم دلالو ليقوم نتهزبي كابن نابن كندزخانا خفلكا بزخن وستكان دابلو نخكرن بعض دكام حري من دفعة قلمله يخدو كمونا تنحوس ختمات الزبالة كان بعد حنبرتي سلع دعو نهزب زمالة لسو يركبهم عدن فاسون زخدا مكان دتتحزر دتقطعنا لواي حجي زي فقدو مجشاتات عبر ستي زخفلو كبور واقع زي تأمامن هوتا بحدقا زقتو المخانو زحبرت ويزارو أمنا اتن حجزت أحاسا مكاين نفسه وكفن كاب حموشتك 10 شحنا أفاكم اتقص عفليتا هزباو مقعزي حاجات بعقلنا يتهزب بومبر أتصعينا بساعتات حالية تنقصاقصو لا تهزب كابزو وزاقن نزي تدلي نقردو مقعدو قلدن لا تبهل تهزبي أبزي تدلي وحسن نس بزي بلو منقدي كوقع عزي رأسلو سلازولو قدم تهزبي نوحسن تقبل
بدحنت زي بلو مقعز بمسألة بمشيت موندات حبا كازخيل وعزتات موها زي تعدنا جنزب اندخفلي يخيس لزلو توم تشك زوم غاب كم زتوافيهم زلو يدوم كأكبو تهزوها الله يتنقع بتوحس من قدي من قصة زفاقدلو مقعزيا كقعزي اللاب ኣብ ጨንፈር መጓዓዝያ ምድሪ ዞባ ማእከል ሓላፊ ኣሃዱ ምቁፅፃር ስርዓት መካይን ኣቶ ዕቑባ ጭንኪዳን ብወገኑ ህዝቢ ነቶም ኣንጻር ርብሕኡ ዝተዋፈሩ 3 ሰዓት ወነንቲ ናይ ውልቂ መካይን ኣብ ምቅላዕ ተርኡ ክዕዝዝ ተላብዩ ሚኒባሳት ጎኑ ቁፅሪ ይኹን እንዳቀለጣ ሰዲያታት አውሪደን ካርጎ ከም ካርጎ ገይረን ዝጥቀማዊና ኣለዋ ህዝቢ ኢድ ተሓባበር ካብ ኣሃዱ ምቁፅፃር ስርዓት መካይን ኣቶ ሚካኤል ወልደ ስላሴ ድማ ብርትዓዊ ዋጋ ካብን ናብን ኣስመራን ካልኦት ከተማታትን ዝመላለሳ ኣብ ህዝባዊ ኣገልግሎት ዝተዋፈረ ኣውቶቡሳት ስለ ዘለዋ ሕብረተሰብ ነተን ኣብ ዘይውሑስን ዘይሕጋውን ንጥፈት ዝተዋፈራ ወጊድ ክብለንን ከቃልዕንን ፀዊዑ ህዝቢ ከዓ ክተሓባበርና ኣለዎ ከፊልና ክብል ክኽእል ኣለዎ ንሕና ቤተሰብ ኢና ከምዚ ኢና መርዓይና ሓዘን ኢና ስለ ዝብል ዘሎ እቲ ቤተሰብ ከዓ እቲ ባት ህዝቢ ከዓ ንዓኣቶም ደገፍ ይኾኖም ኣለሞኒ ኣብኡ ክተሓባበር ህዝቢ ብትሕትና ይላቦ ኣብ ምምሕዳር ከባቢ ኳዕቲት ንኡስ ዞባ ማይ ዓይኒ ኣብ ምምዕባል መስርሕ ምምሃርን ምስትምሃርን ዘተኮረ ዘተ ብ21 ጥቅምቲ ተኻይዱ ኣብቲ ወከልቲ ህዝብን ዝምልከቶም ኣካላትን ዝተሳተፍዎ ርክብ ንመስርሕ ምምሃርን ምስትምሃርን በኣሉታ ዝጸሉ ዘሎ ጉዳይ ምብልሻው ትሕተ ቅርጽን ናውትን ብዓቕሚኮም ክጽገነሉ ኣብ ዝኽእል መዳይ ተዘትዩ ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ኣብቲ ንኡስ ዞባ መምህር ጣዕመ ፍትዊ ኣብ ዝሃቦ ሓበሬታ ዘለው ጸገማትን ሕጽረታትን ብግቡእ ተለልዮም ዝተበላሸውን ዝኣረጉን ተጸጊኖም ግቡእ መዓላ ክህቡ ምእንቲ ዝካየድ ጻዕሪ ክቀላጠፍ ጸዊዑ ኣመሓዳሪ ንኡስ ዞባ ማይ ዓይኒ ኣቶ ኣሕመድ ዑስማን ድማ ኣብ ኣገልግሎት ትምህርቲ እቲ ዝድለ ምዕባለ ንኽረጋገጽ ውህደት ኮሚቴ ትምህርቲ ኣመሓደርቲ ከባብን ርእሰ መምህራንን ክድልድል ተማሕጺኑ كبرات عزبتي دحز حصر مسغاغريت اغراو زيناتات كزعبيو سناصنحو ኣብ ዜናታት ወፃኢ ፈረንሳ ብጉዳይ ፍቃድ ምግፋፍ ዓሳ ኣብ ልዕሊኣ ዝኾነ ስጉምቲ ምስ እትወስድ ብሪጣንያ ተመጣጣኒ መልሰ ግብሪ ክትህበሉ ድልውቲ ምዃና ኣጠንቂቓ صحفي ጉዳያት ኣከባቢ ብሪጣንያ ጆርጆ ሲዩታይስ ሎሚ 29 ጥቅምቲ ማዕከናት ዜና ኣብ ዝሃቦ መግለጺ ብዛዕባ እቲ ጉዳይ ምስ ኮሚሽን ኤውሮጳ ክዘራረብ ምዃኑ ሓቢሩ ብዘይካዚ መንግስቲ ብሪጣንያ ንኣምባሳደር ፈረንሳ ብምጽዋዕ ኣቤቱትኡ ከም ዘቕረበሉ ጸብጸባት ይገልጽ ኣለዉ ቀዳማይ ሚኒስተር ብሪጣንያ ቦሪስ ጆንሰን ብ28 ጥቅምቲ ነቲ ጉዳይ ኣመልኪቱ ጸውዖ ህጹጽ ኣኼባ ካቢነ ብፈረንሳ ክውሰድ ዝኽእል ስጉምታት ተመጣጣኒ መልሰ ግብሪ ክወሃቦ ኣብ ዝብል ዛዕባ ከም ዘተየ ማዕከናት ዜና ብሪጣንያ የጋውሕ ኣለዋ ብሪጣንያ ንፈረንሳውያን ገፈፍቲ ዓሳ ኣብ ክሊ ሞያታ ክገፉ ሙሉእ ፍቃድ ስለ ዘይትህብ ካብ ክልተ ሕዳር ኣብ ልዕሊኣ እገዳታት ከም ዝውስን እዩ መንግስቲ ፈረንሳ ብ27 ጥቅምቲ ኣጠንቂቑ ኣብ ምግፋፍ ዓሳ ዝተዋፈረት መርከብ ብሪጣንያ ዝሓዘ መንግስቲ ፈረንሳ ካብ ብሪጣንያ ኣብ ዝካየድ ሰደድ ንብረት ንዝገበሮ ምቁፅጻር ከሕይሎ ምዃኑ እዩ ኣተሓሳሲቡ ዘሎ ቁጠባዊ ዕብየት ኣሜሪካ ኣብ ሳልሳይ ርብዒ 2021 ካብቲ ትጽቢት ዝተገብረሉ ዝተሓተ መንባሩ ተገሊጹ ቤት ጽሕፈት ንግዲ ኣሜሪካ ሎሚ 29 ጥቅምቲ ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ቁጠባዊ ዕብየት 200 ጥራይ መንባሩ ብምሕባር ምስቲ ኣቀዲሙ ዝነበረ ናይ 6.7 ዕብየት ትንበያ ክነጻጸር እንከሎ ኣዝዩ ትሑት ምዃኑ ሓቢሮም ኣብ ካልኣይ ርብዒ ዓመት ናይ 2020 ተመዝጊቡ ዝነበረ ቁጠባዊ ዕብየት 12% መንባሩ ዝተቐሰ እቲ ቤት ጽሕፈት ኣብ ሳልሳይ ርብዒ ዓመት ግን ናይ ምዕዳግ ዓቕሚ ኣሜሪካውያን ብ9.2% ስለ ዘንቆልቆለ ሓደ ካብ ረቋሒታት ናይቲ ዝተመዝገበ ትሑት ቁጠባዊ ዕብየት ምዃኑ ገሊጹ ለበዳ ኮቪድ-19 ዘውረዶ ቁጠባዊ ጸገማት ንምሕዋይ መንግስቲ ኣሜሪካ ንትካላትን ዜጋታትን ዝገብሮ ቁጠባዊ ደገፍ ምብቅዑውን እቲ ካልኣይ ጠንቂ ከም ዝነበረ ተሓቢሩ
መንግስቲ ኡጋንዳ ከም ኣካል ቅጥዕታት ምክልኻል ለበዳ ኮቪድ-19 ንኣስታት 2 ዓመታት ተቋሪጹ ዝጸንሐ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ካብ ዝመጽእ ወርሒ ጥሪ ዳግም ከም ዝጅምር ትማሊ 28 ጥቅምቲ ብወግዒ ኣፍሊጡ ፕሬዝደንት ዮውሪ ሙሴቬኒ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ምስ ምጅማር ስሩዕ ስርዓተ ትምህርቲ ዜጋታት ሞራላዊ ግዴትኦም ብምልዓል ትግባር ናይቲ ለበዳ ኮቪድ-19 ንምቁጽጻር ዝጸውዐ ቅጥዕታት ከረጋግጹ ጸዊዑ ኣብቲ ሃገር ቁጥሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ኣስታት 126,000 ክኸውን እንከሎ ቁጥሪ ዝመቱ ድማ ልዕሊ 3,200 በፂሕሎ ሶርያን ዮርዳኖስን ንሊባኖስ ሰደድ ኤሌክትሪሲቲ ክገብራ ዘኽእል ስምምዕ ትማሊ 28 ጥቅምቲ ምስተ ሃገር ከቲመን እዚ ስምምዕ እዚ ተኸሲቱ ንዘሎ ከቢድ ሕፅረት ኤሌክትሪሲቲ ንምፍታሕ ምዃኑ ዘሓበረ ሚኒስትር ጸዓት ሊባኖስ ወሊድ ፊያድ ንምወልኡ ብዝምልከት ምስ ዓለማዊ ባንክ ኣብ ምርድዳእ ከም እተበጽሐ ገሊጹ እቲ ሚኒስተር ኣስዒቡ እዚ ስምምዕ እዚ ንኽትግበር ኣሜሪካ ነቲ ኣብ ልዕሊ ሶርያ ኣጽኒዓቶ ዘላ ኣገዳታት ከተፋኽሶ ምዃና ገሊጹ መንግስቲ ሶርያ ኣብ ዝሃቦ ሓበሬታ ነቲ ብሰንኪ ንዓመታት ዝቐጸለ ግጭት ሰፊሕ ክፋሉ ዓንዩ ዘሎ መስመራት ኤሌክትሪሲቲ ክሳብ ምዝዛም ናይ ዝዓመት እዚ ብምጽጋን ነቲ ቀረብ ንምውሓስ ዝዓለመ ስራሓት ተበጋጊሱ ከም ዘሎ ኣፍሊጡ መንግስቲ ሊባኖስ ገጢሞ ንዘሎ ከቢድ ሕፅረታት ጸዓት ንምቅላል ካብ ጎረባብቲ ሃገራት እታው ንምግባር ክፈታት ንምጽንሑ ዝሕብሩ ጸብጻባት ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ምስ ግብጺ ብዝበጽሖ ስምምዕ ንሶርያን ዮርዳኖስን ሰንጢቑ ብዝሓልፍ መስመር ሻምብቆታት ባህርያዊ ጋዝ ጠለባት ንምምላእ ኣብ ምርድዳእ ከም እተበጽሐ ይጠቕሱ መንግስቲ ሩስያ ብልዑል ነህሪ ዝላባዕ ዘሎ ለበዳ ኮቪድ-19 ንምቁጽጻር ኣብያተ ትምህርትን ህዝቢ ብብዝሒ ዝእከቦ ትካላትን ናይ ምዕጻው ስጉምቲ ወሲዱ በዚ ካብ ትማሊ 28 ጥቅምቲ ን11 መዓልታት ዝጸንዐ ኣገዳታት ኣብያተ ትምህርቲ ባራት ኣብያተ መግቢ መእከቢ ኣዳራሻትን መዘናግዒ ማእከላትን ክዕጸዩ መንግስቲ ሩስያ ነዚ ስጉምቲ እዚ ዝወስድ ዘሎ ኣብቲ ሃገር ለበዳ ኮቪድ-19 ካብ ዝኽሰት ንተኸታታሊ መዓልታት ካብ ተመዝገበ ዝለዓለ መጠን ሓድሽ መልከፍትን ሞትን ከም ተመዝገበ ኣብ ዝጋወሓሉ ዘሎ እዩ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ጥራይ ልዕሊ 40,000 ሓድሽ መልከፍቲ ክምዝገብ እንከሎ ኣስታት 2,000 ድማ ከም ዝሞቱ እዮም ጸብጻባት እቲ ሃገር ዝሕብሩ ርእሰ ከተማ ሞስኮ ዝለዓለ መጠን መልከፍትን ሞትን ዝመዝገበላ ዘሎ ምዃና ነቲ ኩነታት ዝያዳ ኣሰካፊ ይገብሮ መንግስቲ ዴሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ዕንወት ትሮፒካዊ ጫካታት يغريتا عنوات تروبيكاو ጫካታት እቲ ሃገር ዘስዕብ ሰደድ ዕንፀይትን ካልእ ንጥፈታትን ንምእጋድ ውጥን ከም ዘለዎ ሚኒስትሪ ኣከባቢ እቲ ሃገር ትማሊ 28 ጥቅምቲ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣፍሊጡ እንተኾነ ግን እታ ኣብ ዓለም ድሕሪ ጫካታት ኣማዞን ዝሰፍሐ ትሮፒካዊ ጫካታት እትውንን ዴሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ነቲ እገዳታት መዓስ ከም እተተግብሮ እቲ ሚኒስትሪ ኣሓበረን ጫካታት ዴሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ልዕሊ 4 ሚታዊት ካብቲ ብደረጃ ዓለም ዝትፋእ በካል ጋዛት ካርቦን ዳይኦክሳይድ ብምውፃእ ኣብ ምጉዳል ዓለማዊ ዋዒ ዘይነዓቕ ኣበርክቶ ከም ዘለዎ ዝሕበር President Felix Tshisekedi ኣብ ልዕሊ እቲ ጫካታት ዝካየድ ንጥፈታት ምቁራጽ ዕንፀይቲ ንሰደድ ኦዲት ክግበር ኣብ ዝጅመር ናይ ዝወርሒ ትእዛዝ መሃቡ ጸብጸባት ይሕብሩ ዝዓበየ ዕዳጋ ሰደድ ካብ ጫካታት ኮንጎ ዝተቆርጸ ኣጉናድ ሃገራት ኤውሮጳ ቪየትናምን ቻይናን ምዃነን ንግዳዊ ጸብጸባት እቲ ሃገር ይሕብሩ ኣብ ልዕሊ ጫካታት ዝፍጸም ዘሎ ብርሰት ሓደ ካብ ቀንዲ ጠንቂ ናይቲ እናዛየደ ዝመጽእ ዘሎ ዓለማዊ ዋዕን ንሱ ዝጠንቁ ባህርያዊ ሓደጋታትን ምዃን እዮም ክኢላታት እቲ ዓውዲ ዝገልጹ أمريكا 15 مليون دولار زجمت تسوير زتنحى 250 طنطاو قرصتات نهندي مليسات اللام اتي قرصتات اب زي حقاو زمتان نقداو نطفتات
ጥንታዊ ቅርስታት ብዝነጥፉ ገበነኛታት ብሕቡእ ከም ዝተኣትወ ዝሕብሩ ሰብ መዚ ኣሜሪካ ብዝተኻየደ ጽዑቕ መርመራታትን ተፍትሽን ኣብ ትሕቲ ቁጽጽር ከም ዝወዓለ ኣረዲኦም ስርቂ ጥንታዊ ቅርስታት ኣብ ልዕሊ ውርሻ ናይ ሓንቲ ሃገር ዝካየድ ገበን ካብ ምዃን ሓሊፉ ኣብ ህልውን መጻእን ታሪኽ መበቀል ሃገር ከቢድ ዕንወት ከም ዘውርድ ክኢላታት ስነ ታሪኽ ይሕብሩ ኣብ ኣሜሪካ ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ እውን 3.8 ሚልዮን ዶላር ዝግመት ጥንታዊ ኢደ ጥበባዊ ስራሓት ካምቦድያ ናብ መበቀል ሃገሩ ከም እተመልሰ ጸብጸባት ይገልጹ ናይ ሰዓት ዜናው መሰናዶና ንምዝዛም ቀንዲ ርእሰ ዜና ክንደግም ሎሚ ብዝተገብረ መርመራታት 10 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ክረጋገጽ እንከለዉ 3 ድማ ተፋንዮም መደበር ሕርሻዊ ምርምር ኮሌጅ ኣብ ምዕባይ እቶትን እቶታውነትን ልዑል ኣስተዋጽኦ ትገብር ኣላ ኣብ መስመር መወልቂ ብሽኳ ብዘጋጠመ ሓደጋ መኪና 5 ዜጋታት ሞይቶም بريطانيا بقداي فقد مكفاف عسى نفرنسا أتنقيقا قطبة أمريكا بساسة ربعنا كل تشحن إسران حدا تحط عبيت كام الزمز قبتها قليتون منقسي أوغندا تقاريسو تنحى مسرح ممهار مستمهارن داقم كام زجمر أفليتو نايس عزينا ومسانا دونا بسزازي ملو نسلمك تالكم نمسكن بروخليتي